جيڪو انسان غلطيون به ڪري، حرڪتون به ڪري، زيادتيون به ڪري ۽ ان کان ئي توهان معافيون گهرو، اهو انسان مٿي نه چڙهي وڃي ته ڇا هيٺ لهي ايندو؟ سڀ کان پهريون ته توهان پنهنجو پاڻ کي ڪجهه سمجهو. جيڪو انسان پاڻ کي ڪجهه سمجهي ٿو، اهو هن منزل ۾ پرائي ٿو. جيئن توکي دل آ، ايئن ان کي ئي دل آ. جيئن ان کي ئي دل آ، اها ئي توکي دل آ. جيڪڏهن غلطي به ڪري، حرڪتون به ڪري، زيادتيون به ڪري، وري معافي به تون گهريس، هاڻي ان ۾ غلطي ڪنهن جي آ؟ اها تنهنجي آ. اها تنهنجي آ. اهو ظلم رب به معاف نه ڪندو. اهو هڪ ظلم آ. جيڪو ظلم برداشت ڪري نه اهو رب به معاف نه ڪندو. تون اڳلي کي هن کي معافي نه وٺ. تون هن کي ڇڏي ڏي الله تي رک. رب ٿو چئي ان الله مع الصابرين مان صبر واري سان گڏ آهيان الله تي يقين رک. اهو ڏينهن به ايندو جنهن پنهنجي توکي اوقات ڏيکاري جنهن پنهنجي توکي حيثيت ڏيکاري خدا جو قسم توکان معافي گهرندو. ٿورو پاڻ کي وقت نٿا ڏئي سگهو ٿورو صبر نٿا ڪري سگهو. رب توهان مان واقف آ، توسان ڪهڙي بن ٿي، تنهنجي ڪيئن رات گذري، توکي ڪهڙي اذيت ملي، توکي ڪهڙي پريشاني ملي، تون ڪهڙي تڪليفن کان گذري، رب تو مان سڄو واقف آ، الله تي ته يقين رک، رب جي ذات تي يقين رک، تون ان کي اڃا هٿ سان فرعون جي ڪرسي ٿو ٺاهي ڏي ته ان ڪرسي تي ويهه، جنهن انسان ڏي غلطي ڪا نه ڪڍو، اهو غلطيون ڪري به، بار بار غلطيون ڪري به، بار بار غلطيون ڪري به، ڦر به معافي تون گهريس. پوء ان کي فرعون واري ڪرسي تي نه ويهارين ته ٻيو وري ڇا ڪش ۾ ويهارينس؟ ٿورو پنهنجي عزت جو خيال رک. پنهنجي عزت جو خيال رکندو عزت نفس. پنهنجي عزت کي ليلام نه ڪيو. تان ان کان لارائيندا آهيو نه ته اڳلا ماڻهو مون کي ڇا چوندا. ته ٻه ڏينهن گڏ کاڌن، ٽئين ڏينهن تي هاڻي هڪ ٻئي کي ملن به نه ٿا. اها پرواهه نه ڪر. اها پرواهه نه ڪر. پنهنجي عزت جو خيال ڪر. توهان پاڻ سان سچا ٿيو، پنهنجو پاڻ سان سچا ٿيو ته مان ڇا آهيان. جيڪي انسان توهان کي اذيتون ٿا ڏين ته انهن کي به انهن کي به توهان وانگي ئي دل آ. توهان کي به انهن ئي وانگي ئي دل آ. ته پوء انهن جي غلطين کي توهان اظهار ڪري ظاهر ته ڪيو نه ته ڀاء هيء غلطي تنهنجي آهي. جيڪو انسان غلطي تسليم نه ڪري، جيڪو پاڻ کي غلط ٿي ڪري به غلط جو قرار نه ڏي، اهو انسان مديني واري سهڻي سردار جو قسم آ، توهان سان توهان سان ڇا، توهان جي پوئين نسل سان به وفا نه ٿو ڪري سگهي. انهن انسانن کي ڪنارو اختيار ڪيو، انهن کي رستا صاف ڪري ڏيو جيڪي توهان جي لائيف مان نڪرڻ ٿا چاهين، جيڪي توهان جي زندگيء مان نڪرڻ ٿا چاهين، انهن کي منٿون نه ڪيو، انهن کي ٻانهون نه ٻڌو، انهن کي جيئن ٻانهون ٻڌندو، جيئن نوڙت ڪندو اهي اڃا مٿي هلندا ويندؤ، اهي دنيا وارن کي ڏيکاريندؤ، اهي هن هنن کي ڏيکاريندؤ، اهي ويڊيا برائي هيڏي هوڏي شيئر به ڪندا اٿو، رب جي ذات جو قسم توهان جي عزت کي هڪ خالق اڪبر رب ٿو سمجهي پر توهان پنهنجي عزت کي هنن گندن انسانن جي آڏو ليلام ڪري ويٺا آهيو. مان غلط ڳالهه نٿو ڪيان. غلط ڳالهه نٿو ڪيان. رب توهان کي اهدنا الصراط المستقيم واري رستي تي هلائيندو. توهان ڏس نه الله سان ته سچا ٿيو دنيا توهان کي حقيقت ۾ ظاهر ٿيندي. رب جو قسم حقيقت ۾ ظاهر ٿيندو. هي علم الله تعالي توهان اهو نقل ٿا ڏسو نقل دنيا جيڪو الله ڏي سجدا ڪندو رب ڏي جهڪندو الله پاڪ کان توبه تائب جي معافي گهرندو رب ان کي رستا نه ٺاهي ڏيندو ته باقي شا هنن حيوانن شيطانن کي ٺاهي ڏيندو. رب پنهنجي ٻانهي سان ايترو پيار ڪندو آهي 70 مائون لين ۾ بيهار انهن جو پيار گڏ ڪر اهو به ڪجهه ناهي ان کان وڌڪ الله پاڪ ٿو هڪ انسان سان ڪري. ڇا اهو الله پاڪ توکي ائين ڇڏي ڏيندو؟ توهان پنهنجي عزت نفس جو خيال رکو، عزت جو خيال رکو، عزت خدا جو قسم جڏهن ڪري پوندي آهي نه شيشي جي گلاس وانگر ڀڄي پوندي آهي، وري ان عزت کي کڻڻ جي لاء ان بازارن ۾ نه گهمڻو پوندئي، ان جاين تي نه گهمڻو پوندئي، شرم ۾ ٻڏي مرندي، ياد رک جهڙي عزت الله هن مهل خلقي اٿئي ان عزت جو خيال نه ڪئي ته پوء تون پنهنجي نسل جو به خيال نه ڪندين، مديني واري گهوٽ جو قسم ڳالهه ته ڪنهن اڳلن کي موقعو نه ڏي جو تنهنجي بار بار تنهنجي گريبان ۾ هٿ وجهن. پنهنجو پاڻ کي سمجهه. تان هڪ گلاب جا گل آهيو، الله جي خلقيل انسان، الله جي رسول جي به دعائون اسان جي مٿان. الله.